إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له بذلك أمرت وأنا من المسلمين اللهم لك ومنك بسم الله بسم الله الله أكبر اللهم تقبل مني كما تقبلت من خليلك سيدنا إبراهيم عليه السلام وحبيبك سيدنا محمد صلى الله تعالى عليه वसल्लम। दुआओं की गुजारिश अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। मिलते हैं इंशाअल्लाह एक और नई वीडियो के साथ, तब तक के लिए हमें दीजिए इजाजत। अल्लाह हाफिज।